اے بھرا جوڳیا مینے ہن، پچھاں دے ݙوہیں چٹے ہن خان، کھیر وانگوں چٹے ہن اکاں ایویں۔ اگر جیرھے یار دوست بھرا کوں لوڑ ہوون بھرا، ݙوہیں دے ݙوہیں ذمہ واری تے لڑے بھڑے ہوئے کموتر ہن، ٻیا کموتر ینگ مین ہن۔ ٻڈھے شڈھے نی، ناساں ماساں کونی نے، ٻیا کموتر چکاندے تے لڑے ہوئے کموتر ہن۔ تے انشاءاللہ اوں کموتر دی ذمہ واری ݙینے بھرا جیرھا پچھوں کول ہوندے ہی لڑا ہویا کموتر ہے۔ ایویں ہر کموتر دی ذمہ واری وی نہیں ݙیندے۔ تے ماشاءاللہ جیرھے بھرا کوئی پکھی رکھوایا سے انشاءاللہ بھرا دعائیاں ݙیندے، بھئی واقعی پکھی رکھویندے وے۔ اے بھرا ݙو پکھی ہن، ݙوہیں دے ݙوہیں ینگ مین ہن، نر ہن، جوڳیا مینے۔ نوک ناساں دے رتے، اکھیاں دے چکر ہی رتے ہن، پیر ہی رتے ہن بھرا۔ سوہݨے ینگ مین پکھی ہن، کلیارے بݨے ہوئے ݙوہاں سائیڈاں دے، پچھاں دے پورے چٹے۔ صحیح چھرا کالے کموتر ہن۔ اگر جیرھے یار دوست بھرا کوں لوڑ ہوون، پرسنل تے آ تے رابطہ کر سڳدے۔